السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين أبي بكر وعمر وعثمان وعلي، وعلى جميع التابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر ءُ منگہیں بلوچ وت ءُ وتی کش ءُ گور ءُ وتی چاگرد ءُ وتی اللہ ءِ داتگیں ہر پیمیں بود ءُ کمال ءُ صلاحیتاں کہ ہست انت ءُ ہستش۔ مئے دعا انت کہ اللہ رب العزت اے دمان ءُ اے قطرہانا مئے ءُ شمئے دین ءُ دنیا ءِ خیر ءِ برکت ءُ سبب بکنات۔ آیت ءِ پیسری بہر ءُ حصہ شما دیست کہ قرآن کریم ءِ بیان بوتگیں مزن ءُ کسانیں مثال ءُ مانندانی بحث بوتگ کہ چہ آیاں انسانی چاگرد ءَ را چے رسی؟ يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين۔ کہ چہ اے مثال ءُ ماننداں مردمانا نفع ہم رسی، مردمانا نقص ہم رسی، بلے نقص کئے را رسی؟ وما يضل به إلا الفاسقين۔ چہ اے مثال ءُ ماننداں روشنی ءُ رہنمائی گندگ ءِ بدل ءَ تہاریانی تہا کپنت، گمراہ بنت کہ الفاسقین۔ ہما مردم کہ آیاں اللہ رب العزت ءِ فرمانبری ءُ اطاعت ءِ تمامیں ساد چہ وتی گٹا سستا ءُ چگل داتگ۔ آ کئے انت؟ الذين ينقضون عهد الله۔ ہما مردم انت کہ اول دنیا ءِ زند ءِ تہا گوں اللہ ءِ ذات ءَ آ وتی قول ءُ قراراں پروشنت۔ اللہ ءِ قول ءُ قرار چی انت؟ یکے وا قول الست انت۔ قرآن کریم ءَ آئی تہا گواہی ءُ شاہدی ہست انت کہ اللہ رب العزت ءَ وقتی کہ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام پیدا فرمائے ءُ پدا چہ آدم علیہ السلام ءِ نسل ءَ آئی موجودگی ءَ اللہ رب العزت ءَ ہر انسانے کہ پیدا کنگی ات، آ تمامینانی یک وجودے اللہ ءَ پیدا فرمائے۔ روح ءِ وجودے بگوش یا دگہ جسمانی وجودے بگوش، بلے ہمے کلیں انسانیت سیدنا آدم علیہ السلام ءِ موجودگی ءَ اللہ ءِ بارگاہ ءَ پیش۔ چیا کہ اللہ رب العزت ءَ پیدا فرمائینتا، آدم ءِ موجودگی ءَ آدم علیہ السلام گندگ ءَ ات، آدم علیہ السلام ہم گواہ ءُ شاہد انت۔ ہمودا اللہ رب العزت ءَ گوں انسان ءَ یک قولے ءُ وعدہ یے۔ الست بربکم، آیا من نہ ہوں شمئے پہازوک، شمئے گور ءُ ہیر کنوک، شمئے پیدا کنوک ءُ شمئے شر ءُ گندگ ءِ تمامین ءِ غمزور ءُ پروادار من نہ ہوں؟ قالوا بلی۔ تمامیں انسانیت کہ اودا آدم علیہ السلام ءِ موجودگی ءَ اللہ رب العزت ءِ بارگاہ ءَ ثانی ات، تمامینانی یک دانکے ات جواب، تمام تمام۔ بلی، بے شک تو ئے مئے رب، تو ئے ہما ذات کہ تو مارا پیدا کرتا، تو ئے ہما ذات کہ تو مارا زند ءِ روچانی تہا ہر اڑ و جنجالے ءَ مئے دستا گرے، ہر بیماری ءَ مارا شفا دیے، ہر تنگی پہ وشی بدل کنے۔ اے ہما وعدہ انت۔ یکے۔ و دومی، وقتی کہ انسان زمین ءِ سرا آہت، زمین ءِ سرا آیگ ءِ شرطا اول و ہمیش ات کہ ہما قول و وعدہ انسان ءَ را یاد ببوتے، بلے خیر، انسان ءَ را یاد نہ انت۔ عالم ارواح ءِ سودائی بوتا۔ عالم ارواح ءِ فراموش بوتگیں قول ءِ یاد دہانی ءِ خاطرا اللہ رب العزت نبیاں مبعوث فرمائیت۔ انسانی چاگرد ءِ تہ ہر قومی ءِ رسول و نبی و قاصد چہ ہما قوم ءِ در چتگین و گچینی مردم۔ اللہ رب العزت ءَ وتی وحی ءِ رہشونی ءِ ذریعہ چہ تمام کار و دین و لیناں سست ءُ اللہ ءِ بندہ یانی، وتی بندہ یانی خدمت ءَ جتا۔ و خدمت کجام خدمت؟ اول ہما خدمت کہ انسان وتی دل و دماغا چہ غیر اللہ پہک و پلگار بکنت و یکیں اللہ ءِ منوک و آئی عبادت کنوک۔ شرک ءَ بری و بیزار و اللہ ءِ وحدانیتی عقیدہ ءِ منوک و منوگر۔ ہمے بنیاد ءِ سرا پدا پیغمبرانی قول و قرار، رسول اہتگاں، پہ دلیلش پیش داشتگاں، تمامیں راز آیانی دیما پچ کرتگاں کہ او بزگیں انسان، اے چاریں روچ ءِ زندگی ءَ را یک انجام و آسرے ہست و گوں اے انجام و آسر ءَ کہ انسان ءِ روح و جسم ءِ ساد و بندیک وقتی کہ سدیت، خبر خلاص نہ بیت۔ نوکیں خبر، گرانیں خبر، مشکلیں خبر، پریشان کنوکیں خبر، ہنچیں خبر کہ ایوک ءَ ہما انسان ءِ جند انت کہ آیانی دیم پہ دیم ءَ بایدیں بوشتی، ہما شو۔ ینقضون عہد اللہ، اللہ ءِ وعدہ، من بعد میثاقہ، حالانکہ آیاں، یعنی ہمے انسان عالم ارواح ءَ گوں سیدنا آدم علیہ السلام ءِ موجودگی ءَ اے تمامیں خبراں منتا و اقرار کرتا، مرچی نہ منیتش، مرچی انکار۔ من بعد میثاقہ یقطعون عہد اللہ من بعد میثاقہ۔ یکے یقطعون، الذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل۔ ہما کارانی کہ جوڑینگ و ہور کنگ و ہور جنگ و گوں آیاں ہور بوگ ءِ اللہ ءِ حکم ہست و موجود اتنت، آیانا پروشن، آیانا برن، آیانا کپ و گزل و چنڈ کن۔ اور نتیجہ چی در کیت؟ کہ آ مردمان کہ چہ اے قرآنی مثال و ماننداں آیانا فائدہ نہ رسیت۔ تو مرچی مئے شمئے وقت و پاس ہمدا خلاص بوت۔ و اللہ ءِ گنجیں دراں ہمے امیت و دعا و واہگ انت کہ اے دمان و قطرہ مئے و شمئے دنیا و آخرت ءِ خیر و برکت ءِ سبب جوڑ باتن۔ و انشاءاللہ ہمے آیت ءِ آدگہ حصہ و بار مئے شمئے آؤکیں دیوان ءِ انشاءاللہ زینت بات۔ اللہ قبول کنات و مئے شمئے کمی و کوتاہیاں درگزر کنات و اللہ رب العزت اسلام و عالم اسلام و امت مسلمہ دنیا و آخرت سرفرازی نصیب کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔